فرمایا، ہر چیز نالوں پہلے من کسے باشد کوئی ہے، بھاویں قوم دا کریجہ ہووے، بھاویں قوم دا سیال ہووے، بھاویں مہر علی محمد دا آل ہووے، فرمایا، کوئی ہووے، من تزکی، سب نالوں پہلے دل دی صفائی۔ وذکر اسم ربہ، ݙوجھے نمبر تے رب دے اسم دا ذکر۔ فصلی، تریجھے نمبر تے نماز دی پابندی۔ جیڑھا ترائے کم اپنا کھڑسی، اللہ دی طرفوں عزت دے تاج پا کھڑسی۔ لیکن ہر شے نالوں پہلے فرمایا، دل دی صفائی، دل بادشاہی پورے وجود دا۔ جݙݨ ایہو چنڳا تھی ڳیا، سارے وجود اتے چنڳائی دا حکم نافذ تھی ڳیا۔ نعرہ تکبیر۔ دل دی صفائی پہلے، ہر چیز نالوں پہلے دل دی صفائی۔ جݙݨ دل صفا ہوسی، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت۔ ہر سب نالوں پہلے دل دی صفائی۔ وذکر اسم ربہ، ݙوجھے نمبر تے رب دے اسم دا ذکر۔ فصلی، تریجھے نمبر تے نماز دی پابندی۔ جے اے ہوویا، پہلے نماز پڑھ، ول رب رب کر، ول دل دی صفائی، ول پتہ لڳیا جیڑھا نماز پڑھدے، رب رب کریندے، ہوندا دل صفا ہے۔ لیکن نا نا، اللہ فرمایا، دل دی صفائی پہلے، پہلے دل صفا کر، ول رب دے اسم دا ذکر کر۔ فصلی، تریجھے نمبر تے نماز دی پابندی۔ ہݨ دل صفا کیڑھی شے نال تھیسی؟ کیونکہ پہلے دل صفا کر، ول رب رب کر، ول نماز پڑھ، تیݙا دل صفا اے کیڑھی شے نال تھیسی؟ فرمایا، اللہ دا قرآن آہدے، پر یاد رکھ، پہلے ݙیکھ دل میلا کیویں تھیندے، ول اے میلا دل صاف کیویں تھیندے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حدیث پاک اچ آندا ہے، جݙݨ بندہ گناہ کریندے، دل اتے سیاہی دا نقطہ لڳ ویندے، جݙݨ ݙوجھا گناہ کریندے، ٻیا نقطہ لڳ ویندے، ایݙوں گناہ ودھائی آندے، دل اتے سیاہی چڑھائی آندے، جݙݨ گناہ در گناہ ہوندے، اے دل اوں ویلے سیاہ ہوندے، ول نشانی کیا ہے؟ بندہ بے حیا ہوندے۔ جݙݨ دل اتے سیاہی چھا ویسی، اکھ وچوں حیا مکلا ویسی، نہ حیا راہسی وݙے بھرا دے، نہ حیا راہسی دھی تے ماء دے، نہ حیا راہسی عزت اولیاء تے انبیاء دے۔ دل جو توڑے ٹوٹلی طور تے سیاہ ہے، اکھ وچوں ختم تھی ڳیا حیا ہے۔ فرمایا، دل صفا کر، دل میلا تھیندے گناہ نال۔ ہݨ ݙیکھݨا اے ہے، اے میلا تھیندے گناہ نال، لیکن صاف کیڑھی شے نال تھیسے؟ رب دا قرآن آہدے، دل میلا تھیندے گناہ نال، اے صاف تھیندے اللہ والیاں دی نگاہ نال۔ رب دا قرآن آہدے، واصبر نفسک مع الذین یدعون ربہم بالغداۃ والعشی۔ فرمایا، جے دل صفا کرݨے، اپݨے آپ کوں منسلک کر لے، مع الذین، میرے انہاں بندیاں نال، یدعون ربہم بالغداۃ والعشی، جیڑھے رات دے میری یاد اچ انہاں دی بارگاہ اچ آ اور زیارت دی نیت نال آ، کیونکہ انہاں دے جیڑھے رخسار ہن، انہاں وچ جلوے پروردگار ہن۔ جنہاں محبت نال تکے، انہاں دے تھی ڳئے ٻیڑے پار ہن۔ جے کجھ توں ݙیکھݨ واسطے آسیں، جے کجھ توں زیارت واسطے آسیں، فرمایا، یاد رکھ، زیارت دا مقام عبادت نالوں افضل ہے۔ فرمایا، عبادت کرݨ نال بندہ بزرگ بݨ سڳدا ہے، عبادت کرݨ نال بندہ قطب بݨ سڳدا ہے، لیکن عبادت نال صحابی نہیں بݨدا، صحابی بݨسی زیارت رسول نال۔ لکھ غوث قطب ابدال ہک پاسے، پر صحابی دے جسم دا کلہا وال ہک پاسے۔ فرمایا، یاد رکھ، اللہ والیاں دی بارگاہ دا، اور واصبر نفسک مع الذین یدعون ربہم بالغداۃ والعشی یریدون وجہہ۔ توں انہاں دے دیدار دی نیت نال آ، انہاں دے چہرے کوں ݙیکھݨ واسطے آ۔ فرمایا، یاد رکھ، انہاں کولوں نظراں بھنواویں نہ، نظراں بدلاویں نہ۔ ترید زینۃ الحیاۃ الدنیا ولا تعد عیناک عنہم۔ اگر تیں انہاں کولوں اپݨیاں نظراں بدلائیاں، ترید زینۃ الحیاۃ الدنیا، پھر دنیا دی زینت اندر پھس تے تباہ برباد تھی ویسیں۔ طالب مولا نہ رہسیں، طالب دنیا بݨ ویسیں۔ طالب مولا اوں ویلے ہوسیں جیڑھے ویلے تیری نظر کہیں فقیر تے ڄم ڳئی، جیندی نظر ڄم کرم فرما چھوڑیسی، نبی دی بارگاہ پڄا چھوڑیسی، او ہتھ پکڑ تے رب نال ملا۔ جس وقت دل اچ خیال آئے سی، سوچ پئے ڳئی سی، ہݨ نبی سائیں دا قرب حاصل ہووے، نبی سائیں دی زیارت حاصل ہووے۔ چلداں سائیں دی بارگاہ اچ، ایݙوں آپ جیڑھے ویلے گرمی دا موسم ہئی، غلام کوں حکم فرمایا، شربت بݨاؤ، ساریاں کوں پیالے بھر بھر ہک پلائے، اور آپ واسطے ہک پیالہ تلی تے رکھ تے ٻیٹھن، ہک گھٹ بھرینن، دروازے تے دھکے۔ مرید ملݨ کیتے بے قرار ہے، ایݙوں پیر کوئی تے انتظار ہے، محبت اچ مزہ ہے تے قرار ہے، جے ݙوہاں پاسوں پیار ہے۔ اے جس وقت آئے حضور دی بارگاہ، حضور نے مسکرا تے تکایا۔ محب واسطے محبوب دی جیڑھی مسکان ہوندی ہے، او ہک ننگی تلوار ہوندی ہے، پہلی نظر نال دل شکار ہوندی ہے۔ جیڑھے حضرت نے تکایا، مسکرایا، تڑپدا ہویا قدماں دے وچ۔ سائیں کرم نوازی فرماؤ۔ حضور فرمایا، شیخ احمد، ہے تاں میݙا پس خوردہ شربت، دل منی تے پی گھن۔ کیونکہ جھوٹا شربت دل منے تے کوئی پیندا ہے، نہ منے تے پیو دا جھوٹا ہی کوئی نہیں پیندا۔ سی تے من جتھے دل منے نا، اوکوں بڑی محبت نال بندہ پیندا ہے۔ جݙݨ حضور علیہ الصلوٰۃ والسلام نے ݙودھ دا پیالہ صحابہ دے سامݨے پیش فرمایا ہا، ہک نے جتھ منہ اپݨے ہوٹھاں کوں لایا ہا، ݙوجھے اتھائیں ونڄ ہوٹھاں کوں لایا۔ 70 بندے کوں پلا تے مصطفیٰ خود نوش۔ تو بہرکیف سرکار فرمایا، جے دل منی تاں پی لے۔ اس آکھیا، حضور آیا ہی ہیں واسطے ہاں، کوئی ایسا شربت پلا چھوڑو، عشق الٰہی دا نشہ چڑھا چھوڑو، اکھ کھولاں نوٹاں تے مدینہ ݙکھا چھوڑو، بھالاں تے رب نال ملا چھوڑو۔ سرکار نے فرمایا، ٹھیک ہے، پی۔ جیڑھے ویلے او شربت پیندا ڳیا، عشق الٰہی نال سینہ رنگیندا ڳیا، مدینے تک سارا حجاب اٹھیندا ڳیا۔ ایویں جو نظر اٹھاوے، سامݨے کوئی حجاب نہ راہوے، ڈائریکٹ گنبد خضرا وچ نظر پئی جاوے۔ جیڑھے ویلے اے حال ݙٹھوسی، مست الست تھی ڳیا، واپس آ تے دکان کوں ویچ وٹایا، ساری رقم کوں پیر دے لنگر اچ آ تے رلایا، خود ہوں بوہے تے دیرہ لایا، مرید وی تھی ڳیا۔ حضور نے اسم ذات سمجھایا، مرشد دے آکھے تے جیڑھے عمل فرمایا، دنیا کولوں وقت دا غوث بݨ سدھایا۔ اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملے، اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں۔ لہٰذا اللہ تعالیٰ میری حاضری کوں منظور مقبول فرماوے۔ ٹائم دی بڑی قلت ہے تے میرا بھی کچھ گلا خراب ہئی، لیکن ایک مجبوری دی وجہ نال آوݨا پئے جو تہاݙے دوستاں دی محبت ہئی اور میں حاضر تھیاں۔ اور میرا بیٹا ہی میں ایک